حبيبنا محمد وآله وأصحابه أجمعين. أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. كلوا واشربوا ولا تسرفوا. صدق الله مولانا العلي العظيم. मुसलमान भाइयों, क़ुरान अज़ीज़ मंझां जेके लफ़्ज़ तव्हांजे साम्हूं तिलावत कया आहिनि, इन मुबारक लफ़्ज़नि जे अंदरि अलाह तबारक व तआला ईमान वारनि खे, मोमिननि खे, कलमे पढ़ण वारनि खे खाधे पीते जा आदाब सेखारिया। सुभान अल्लाह। छा जा? खाधे पीते जा। खाधे पीते जा शरई आदाब सेखारिया। अलाह तबारक व तआला जल शान फरमाए ٿو, कुलू वशरबू, खाओ ऐं पीओ, वला तुसरिफू, ऐं अजायो ख़र्च न कयो। खाधे में पीते में जा शइ तव्हांखे पसंदि अचे, हलाल शइ खाओ पीओ, पर उन में इसराफ़ न कयो। छाजे करे? इन अल्लाह ला युहिब्बुल मुसरिफीन, जेके अजायो ख़र्च करण वारा आहिनि, अलाह उन्हनि खे पसंदि नथो करे, उहे अलाह खे वणनि ई नथा। जेके अजायो ख़र्च करण वारा आहिनि, उहे अलाह खे पसंदि न आहिनि। न आहिनि। सुभान अल्लाह। प्यारा दोस्तो, पाणी ऐं मानी इंसान जे ज़िंदगी जूं ज़रूरतूं आहिनि, सुभान अल्लाह। जियापे जूं ज़रूरतूं आहिनि। उन्हनि खां सवाइ इंसान जीअरो रही नथो सघे। उहे खाओ बि पीओ बि, पर उन जे लाइ अलाह तबारक व तआला जल शान फरमाए त ला तुसरिफू, अजायो ख़र्च न कयो। मिसाल, पाणी जो गिलास भरियो था त एतिरो पाणी गिलास में विझो जेतिरो पी सघो। ॿ ढुक पी ॿियो पाणी हारे छॾियो, इहो इसराफ़ आहे। अलाह खे इहा ॻाल्हि पसंदि न आहे। मानी अॼुकल्ह कुंडनि में कोड़ अचे थो, वरी प्लेट में लाहिजे थो, पोइ प्लेट में एतिरो लाहियो जेतिरो खाई सघो था। उनखे बचाइण, इसराफ़ करणु, अजायो विञाइण, हारे छॾणु, गटरनि में नालियुनि में उछलाइण। तव्हां शहरनि में वञो, कराची में, हैदराबाद में ॾिसो त गटरनि में सुठा सुठा भला भला ताम नालियुनि में किया पिया आहिनि। इहा अलाह जे नेमतुनि जी सख़्तु बेकदरी आहे, इहो वॾो इसराफ़ आहे, अलाह खे इहो पसंदि न आहे। ऐं जेको रोज़ी जी इज़त न कंदो आहे, मानी जी पाणी जी इज़त नथो करे, त उनजे रिज़्क़ मां अलाह ताला बरकत खणाए वठंदो आहे। तव्हां सम्झो था ॻाल्हि खे? कुझु खाधे पीते जा आदाब आहिनि जेके मदीने वारे साईं पंहिंजे उम्मत खे सेखारिया आहिनि। मां कुझु हदीसूं तव्हांखे ॿुधाइण चाहियां थो, गौर ऐं फ़िक्र सां ॿुधो ऐं उन्हनि ते अमल करण जी कोशिश कयो। हुज़ूर नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम जन मदीने वारा साईं हुकुम फरमाइनि था त सोन ऐं चांदी जे थांवन में न खाओ। सोन जा बर्तन, चांदी जा बर्तन। हाणे असां त ग़रीब माण्हू आहियूं, ज़ाल खे बि ॿ सदा फुल्की वठी ॾियूं, पर जेके अमीर माण्हू आहिनि, इराक़ जो बादशाह, उन जी वीडियो मूं ॾिठी त उन जी जेके वाशरूम जूं टोंटियूं हुयूं न, उहे बि सोन जूं ठहियल हुयूं। गेंडी जंहिं ते वेही काकूस कंदो हो, उहा बि सोन जी ठहियल हुई। उन जे खाधे पीते जा बर्तन बि सोन जा हुया। مديني واري سائين فرمايو ته سون جي ٿانون ۾ کائڻ دنيا ۾ حرام آ. چئو حرام. سون جي چاندي جي ٿانون ۾ کائڻ حرام. حرام آ. حبيبن فرمايو ته الذي يشرب في آنية الفضة انما يجرجر في بطنه نار جهنم. جيڪو چاندي يا سون جي ٿانون ۾ کائي ٿو، اهو پنهنجي پيٽ ۾ جهنم جي باهه جا گرگر ٿو ڪري. جهنم جي باهه اهو پنهنجي پيٽ ۾ داخل ڪري رهيو آهي، جيڪو سون يا چاندي جي برتن ۾ کائي ٿو. ۽ ٻي روايت ۾ آ، من شرب في اناء من ذهب او فضه انما يجرجر في بطنه نارا من جهنم جيڪو سون يا چاندي جي ٿانون ۾ کائي ٿو، اهو پنهنجي پيٽ ۾ جهنم جي باهه کي پلٽي رهيو آ. الله سائين شل سڀني کي پنهنجي پناهه ۾ رکي. آمين. ۽ ٻيو ادب مديني واري سائين سيکاريو آ، لا ياڪلن احدڪم بشمال ولا يشربن بها فان الشيطان ياڪل بشماله ويشرب بها. مديني واري سائين فرمايو ته توهان مان ڪو به ماڻهو کٻي هٿ سان نه ماني کائي نه پاڻي پيئي، ڇو ته شيطان کٻي هٿ سان کائيندو آهي، شيطان کٻي هٿ سان پيئندو آهي ۽ مؤمن ٻانهو سڄي هٿ سان کائيندو، سڄي هٿ سان پيئندو. توهان کي مديني واري سائين جو طريقو وڻندو يا شيطان جو طريقو وڻندو؟ چئو چئو. جڏهن به ماني کائو پاڻي پيئو ته سڄي هٿ سان. مون هڪڙي سٺي چڱي ڀلي ماڻهو کي ڏٺو، قوم جو اڳواڻ هجي، کٻي هٿ سان ويٺو پيو کائي. مون چيو هن کي اها تميز ناهي، قوم جو سردار آ، هيڏو وڏو خلق هن جي پٺيون آ. وڏو ماڻهو آ پر انهي کي کاڌي جي تميز ناهي کٻي هٿ سان ويٺو ٿو کائي. ياد رکو مديني واري سائين فرمايو ته کٻي هٿ سان شيطان کائيندو آ، کٻي هٿ سان شيطان پيئندو آ ۽ مؤمن کائيندو ته سڄي هٿ سان، مؤمن پيئندو ته سڄي هٿ سان. سبحان الله. ۽ مديني واري سائين فرمايو. ويؤتي بشماله ويأخذ بشماله مؤمن ٻانهو جڏهن ڪنهن کي ڪا شيء ڏيندو آ ته سڄي هٿ سان ڏيندو آ، ڪنهن کان ڪا شيء وٺندو آ ته سڄي هٿ سان وٺندو آ. ڪنهن کي ڪا به شيء ڏيو ٿا نه ته کٻي هٿ سان ڏيڻ عيب آ، سڄي هٿ سان ڏيو. ڳالهه سمجهه ۾ آئي؟ عمل ڪندؤ؟ ڪنهن کان ڪا شيء وٺو سڄي هٿ سان، سڄي هٿ سان. مصافحو ڪيو سڄي هٿ سان. قميص پايو اول ساڄي ٻانهن وجهو پوء کاٻي ٻانهن. ڪائنچ پايو اول ساڄي ٽنگ وجهو پوء کاٻي. جتي پايو اول ساڄي ساڄو پير پوء کاٻو. وري جتي ڪڍو ته اول کاٻو پير ڪڍو پوء ساڄو. ڪائنچ لاهيو ته پهرين کاٻو پير لاهيو پوء ساڄو. مسجد ۾ اچو ته اول ساڄو پير پوء مسجد کان ٻاهر نڪرو ته اول وري جي ڪاڪوس ۾ وڃو بيت الخلا ۾ وڃو ته اول کاٻو پير اول کاٻو پير ٻاهر نڪرو ته اول ساڄو پير. اهو اهي ادب آهن جيڪي مديني واري سائين امت کي سيکاريا. نهى رسول الله صلي الله عليه وسلم عن الشرب من سلمة القدح وان ينفخ في الشراب. مديني واري سائين فرمايو ته پيالو يا پليٽ جتون ڀڳل آ اتون ان جاء تان کائڻ کان رسول الله منع فرمايو. ڪپ آ، پيالو آ، گلاس آ پاڻي پيئڻ جو، ڪپ آهي چانهه پيئڻ جو، ڪيڏي ڪيڏي مهل ڀڄي پوندو آ، ان جو ڪنارو ٽٽي پوندو آ. پوء ڪن ماڻهن جي عادت آ جتون ٽٽل هوندو آ نه اتون چپر کي پيئندا آهن. مديني واري سائين فرمايو ته جتون ٿانء ٽٽل آ اتون نه کائيندا ڪيو، اتون نه پيئندا ڪيو، جتون ثابت سلامت آ اتون کائو. انهي ۾ به هڪڙو راز آ صحت جو. ڪڏهن ڪڏهن جراثيم، هڪڙا اهڙا جراثيم آهن جيڪي اکين سان نظر ايندا آهن، ٻيا اهڙا جراثيم آهن جيڪي اکين سان نظر نه ايندا آهن، جيئن هي اڄ ڪلهه گذري وئي الا ٽاريو يا جيڪا آئي ڪرونا، اهو به هڪڙو جراثيم هيو جيڪو اکين سان نظر نه ايندو هو. اهڙي قسم جا هڪڙا جراثيم آهن جيڪي کاڌي جي ٿانون ۾ پئجي ويندا آهن ۽ اهو حصو جيڪو ٽٽل هوندو آهي نه اتي اهي مخفي ٿي ويهي رهندا آهن. جيڏي مهل اتون ماڻهو پيئندو، اتون کائيندو ته اهي جراثيم اندر ويندا جيڪي بيماري جو سبب ٿيندا. اها ته هاڻي ڊاڪٽرن تحقيق ڪئي آهي پر مديني واري سائين اڳي ئي امت کي ٻڌائي ڇڏيو. ۽ محبوبن ڪريمن فرمايو ته کاڌي جي شيء کي ڦوڪ نه ڏيو. جو چيز آپ کا رهي هين، جو چيز آپ پي رهي هين، اس مين ڦوڪ نه ماري. مثلا چائے گرم هي، بعض لوگ ايسي ڪرتي هين، وہ پليٽ مين اتار ڪي. ڪوپ ۾ هوندي نه چانهه ڦوڪ هڻندا پوء پيئندا. ياد رکو اها ڦوڪ لڳائي کاڌي پيتي جي شيء کي ڦوڪ ڏيڻ شريعت ۾ جائز ناهي. ها جيڪو ڪو قرآن مجيد پڙهي يا آيتون پڙهي يا ڪو وظيفو پڙهي پاڻي تي دم ڪري ته ان ۾ شفا ٿيندي. اها ڳالهه سمجهڻ جي آهي. بعض ماڻهو ان حديث کي جيڪا هينئر مون پڙهي ته ڦوڪ نه ڏيو، انهي کي دليل وٺائي پاڻي پڙهڻ ۽ ڦوڪ ڏيڻ کي به ناجائز چوندا آهن، اها انهن جي غلطي آهي. هي سائينڻ منع فرمايو ته مثلاً چانهه گرم آ ان کي ڦوڪ نه ڏيو. ٻوڙ يا ڀاڄي يا گرهه گرم آ، ماني گرم آ ان کي ڦوڪ نه ڏيو. ان سان وات جا جراثيم ان کاڌي ۾ پئجي ويندا. باقي جڏهن ڪنهن پاڻي يا ڪنهن شيء تي دم ڪجي ٿو قرآن پڙهي، ان ۾ الله جي قرآن جي رحمت ۽ شفا ۽ برڪت داخل ٿيندي آهي. سمجهو ٿا؟ ڏسو مون وٽ هڪڙي عطر جي شيشي آهي. ڏاڍو ڀلو عطر آ، ڏاڍو سٺو عطر آ. پوء ان جو ڍڪ مون کولي ڇڏيو. پوء ان کي هتو هيئن ڦوڪ ٿو ڏيان. اها خوشبوء جيڪا آهي نه، اها اڳتي پکڙجندي. سبحان الله. منهنجي جيڪا ڦوڪ آ، منهنجي هوا آهي، هتون نڪتي هئي ته ان ۾ خوشبوء ئي ڪونه هئي، پر جڏهن هن عطر سان گسي اڳتي گذري ته ان عطر کان پريون ان ۾ خوشبوء پيدا ٿي. سبحان الله. سمجهو ٿا؟ جڏهن قرآن پڙهبو آهي نه ته قرآن ۾ شفا آهي، رحمت ۽ برڪت آهي. جيڏي مهل قرآن پڙهي ۽ دم ڪيو ويندو آهي ته انهي دم ۾ رحمت، برڪت، شفا اچي ويندي آهي. سبحان الله سبحان الله. هڪڙو ماڻهو بزرگ سان اعتراض ڪيائين، چيس هي توهان دم ڪيو ٿا ان ۾ ڪهڙو فائدو آهي؟ چيائين بابا دم ۾ فائدو آهي، الله جي قرآن جو نفعو آهي. هن هيئن ڪيو جو هينڊ پمپ منجهان نلڪي منجهان پاڻي جي بوتل ڀري. ٻه بوتلون ڀري، هڪڙي بوتل تي بزرگ کان دم ڪرايائين، ٻي بغير دم جي، ٻئي کڻي ويو ليبارٽري ۾، چي هن کي ٽيسٽ ڪيو. نلڪي هڪڙي مان وقت هڪڙو، جاء هڪڙي، ٻه شيشيون ڀريائين. هڪڙي شيشي بنا دم واري، ٻي شيشي دم ڪيل هجي. ٻنهي کي وڃي ليبارٽري ۾ چيڪ ڪرايائين. ته جنهن ۾ دم ٿيل هيو ليبارٽري وارن لکي ڏنو ته ان ۾ شفا جا جزا آهن. اها الله جي قرآن جي ڪرامت آ، قرآن جو فيض آ، وننزل من القرآن ما هو شفاء ورحمة للمؤمنين. قرآن ۾ شفا آهي. چئو قرآن ۾ شفا آهي. پوء قرآن پڙهي جيڪو دم ڪري ڦوڪ ڏئي ٿو نه، ان ڦوڪ ۾ به الله تعاليٰ جل شانه شفا رکندو آهي. ها باقي کاڌي پيتي جي شيء کي گرم آهي ان کي ڦوڪ ڏئي يا مٿو ٿري اچي ويندي آهي نه کير ۾ ان کي ڦوڪ ڏئي پرتي ڪندو آهي. اهو جائز ڪونهي. انهي کان مديني واري سائين منع فرمايو. ۽ مديني واري سائين نها ان يشرب الرجل من في السقاء وان يتنفس في الاناء. مديني واري سائين جيڪا پيئڻ وارو برتن وڏو آ، انهي ۾ منهن لڳائي پاڻي پيئڻ کان منع فرمائي. مثلاً دلو آ، مٽ آ، صراحي آ، واٽر ڪولر آ، انهي ۾ سڄو هيئن منهن لڳائي اتو پاڻي پيئي. خدا جا ٻانها انهي مان پيالو کڻ، گلاس کڻ، جيڪو گلاس ۾ جيترو پاڻي توکي کپي اوترو وجهه، اهو پي وڃ. باقي هيڏي وڏي مٽ کي پاڻي منهن لڳائي نمائي انهي منجهون پيئي، مديني واري سائين انهي کان منع ڪئي. پاڻي جي کلي ٽنگي پئي آ، پاڻي جو واٽر ڪولر رکيو آ، انهي مان منهن لڳائي پيئڻ کان مديني واري سائين منع ڪئي. ۽ کاڌي جي شيء ۾ حضور عليه الصلوة والسلام جن ساهه کڻڻ کان به منع فرمائي. مثال گلاس هٿ ۾ آهي نه، هڪڙي ساهي پيتو وري انهي ۾ ئي ساهه کڻو، وري اتو ٻيو ٻيهر پيئڻ شروع ڪيو، ائين نه ڪيو. جيڏي مهل ساهي کڻو ٿا نه، گلاس کي هيڏي ڪري ساهي کڻو پوء وري پيئو. سبحان الله. توهان کي ڳالهه سمجهه ۾ آئي الائي ڪونه آئي؟ ۽ سهڻي حبيب اسان جي پياري نبي صلي الله عليه وسلم جن فرمايو البرڪت تنزل وسط الطعام فڪلوا من حافتيه ولا تاڪلوا من وسطه جيڪا برڪت کاڌي ۾ جيڪا برڪت هوندي آ اها کاڌي جي وچ تي لهندي آ. سبحان الله. سائين فرمائن ٿا ته وچئون ماني نه کائيندا ڪيو پاسن کان کائيندا ڪيو. سبحان الله. مون ڏي توجه ڪيو. مانيء جا ڪنارا ٿورا ڪڙڪ ٿي ويندا آهن، سخت به ٿي ويندا آهن. انهن کي سيڪ سوايو اچي ويو ته اهي ڪڙڪ ٿي ويندا آهن، سڙي به ويندا آهن. ۽ وچ جيڪو ماني جو هوندو آهي اهو نسبتاً نرم هوندو آهي. يا وري مٿو مکڻ مکجي ته به وچ مزيدار ٿي پوندو آهي. پوء ماڻهن جي عادت آهي ته اهو وچ ڀڃندا کائيندا ويندا، وچ کائي ويندا، ڪنارا رهيا پيا هوندا، وچ خالي ڪري ويندا. حالانڪ مديني وارو سائين ٿو فرمائي ته برڪت جڏهن لهندي آهي ته مانيء جي وچ ۾ لهندي آهي. سبحان الله. توهان ڪنارن کان کائو، هيڏو ڪناري کان کائو يا هن ڪناري کان کائو، پر ڪناري کان کائو، وچ خالي رکو ته برڪت نازل ٿيندي رهندي، توهان جو طعام خير وارو، برڪت وارو، شفا وارو بڻجي ويندو. ۽ جنهن ماني منجهان، ٻوڙ منجهان، وچون کاڌئين نه، ان جي برڪت ختم ٿي ويندي. جڏهن برڪت ختم ٿي وڃي ته پوء اهو بي برڪتو طعام آ، نه ڍؤ ٿيندس، نه انهي ۾ شفا ملندس، نه انهي ۾ رحمت ۽ برڪت نصيب ٿيندس. اهو طعام ان جو بي برڪت ۽. بي صلاحيت بڻجي ويندو آ، انهي جي لاء مديني واري سائين فرمايو ته جڏهن ماني کائو، ٻوڙ کائو، ڪهڙي به شيء فروٽ کائو، ان جو ڪناري سان کائيندا ڪيو، وچ خالي رکو ته ان ۾ برڪتون نازل ٿينديون رهن. توهان ڳالهه سمجهي؟ الله ڪندو مون کي به توهان کي به رب عمل جي توفيق ڏي. آمين. رڳو ٻڌي نه وڃجو پر انهي طريقي سان کائڻ شروع به ڪجو. انشاءالله. ۽ مديني واري حضور فرمايو. توهان سرڪو استعمال ڪندا ڪيو، سرڪو. ڦڪو سمجهو ٿا؟ کٽو ٿيندو آهي. اهو کٽاڻ ۾ وجهندا آهن نه ته پوء اها کٽي ٿي پوندي آهي. سرڪو مديني واري سائين فرمايو ته ڀلو ٻوڙ آهي. توهان ڪڏهن ڪڏهن ٻوڙ جي بجاء سرڪو به کائيندا آهيو. سرڪو توهان کي بازار ۾ ملي ويندو. سمجهو ٿا؟ اهو هڪڙو شيشو توهان جي گهر ۾ رکيو هجي. ڪيڏي مهل ٻڌڻ ناهي، ماني سان گڏ ٻوڙ ناهي، سبزي ناهي، گوشت ناهي، رڳو اهو سرڪو رکيو هجي نه، مانڙي ان ۾ ٻوڙي کائيندو ته ڀلو ٻوڙ آهي. اها سنت به آهي، ان ۾ شفا به آهي. هڪڙو سرڪو، ٻي ماکي. توهان جي گهر ۾ ماکي ضرور رکيل هجي. ماکي اردو ۾ چوندا آهن شهد. شهد شفا آهي. قرآن شريف ۾ الله سائين فرمايو ته ماکيء ۾ شفا آهي. ۽ هڪڙو نسخو توهان کي ٻڌايان، نبوي نسخو، جيڪو ان تي عمل ڪري ان کي ڪا به وڏي بيماري نه ٿيندي. بيماري ٻن قسمن جي هوندي. هڪڙي ننڍي بيماري آهي جيئن زڪام ٿي پيو، ڪيڏي مهل مٿي ۾ سور ٿي پيو، ڪيڏي مهل لڱن ۾ سور ٿي پيو، ٿڪاوٽ ٿي پئي، اهي هلڪيون ڦلڪيون وقتي تڪليفون آهن. ٻيون وڏيون بيماريون آهن جيئن ڪينسر ٿي وئي، شگر ٿي وئي، گردا فيل ٿي ويا، چمڙي جي برص، ڪوڙهه جي بيماري ٿي وئي، اهي خطرناڪ وڏيون بريون بيماريون آهن. مديني واري سائين هڪڙو نسخو ٻڌايو آ جو ان ماڻهو تي عمل ڪري، ان نسخي تي جيڪو عمل ڪري ان کي ڪا به وڏي بيماري نه ٿيندي، ان جي گرنٽي مديني واري سائين ڏئي ڇڏي. سمجهي ڇا چيم هينئر؟ ڏسو مديني واري سائين فرمايو آ جيڪو ماڻهو ماکي مهيني جا ٽي صبح ماکي چٽي، هر مهيني جا ٽي صبح، سهڻو نبي ٿو فرمائي ته ان کي ڪا به وڏي بيماري نه ٿيندي. ماکي کڻو، سڄي هٿ جي تري، کٻي هٿ ۾ شيشي ڇڏيو، ٿورڙي ماکي لاهيو. شگر وارن کي به منع ڪونهي ڪا، ڇو ته ڊائبٽيز وارن کي به ماکي فائدو ڏئي ٿي. سمجهو ٿا؟ هي نيچرل مٺاڻ آهي هن ۾ ماکي جي اندر. جيڪو هٿ جو ٺهندو آهي نه اها ٻي شيء آهي. جيئن مثال کنڊ آ، ڳڙ آ، مستي آ، اهو هٿ جو ٺهيل هوندو آهي. هي قدرتي نعمت آ، قدرتي مٺاڻ آ. ٿورڙي ماکي پنهنجي ساڄي تريء تي لاهي، پوء ان کي هيئن زبان سان چٽي ڇڏيو. مهيني جا ٽي صبح، مثال پهرين تاريخ، ٻي تاريخ، ٽين تاريخ، ٽين تاريخ، چوٿين تاريخ، پنجين تاريخ، يا ڇهين تاريخ، ستين تاريخ، اٺين تاريخ، يا پهرين، پنجين، اٺين. ڪيئن به ڪري مطلب ته هر مهيني ۾ صرف ٽي صبح، صبح مان مراد آهي نيرانو، ناشتي کان اڳ ۾، ماکي ٽي صبح پنهنجي تريء تي لاهي ان کي زبان سان چٽي ڇڏيو، هر مهيني ۾ ٽي صبح توهان کي شگر نه ٿيندي، ڪينسر نه ٿيندي، چمڙي جي بيماري نه ٿيندي. توهان کي گڙدن جي بيماري نه ٿيندي، ڪوڙهه جي بيماري نه ٿيندي، وڏيون وڏيون جيڪي به انسانن جون بيماريون آهن نه، اهو ماڻهو الله جي امانت ۾، حفاظت ۾، ضمانت ۾ رهندو. جن اهڙو نسخو ٿو ٻڌايان جو لکڻ جهڙو آهي. قلم سان نه لکو، دل تي لکو، پر اهو ٻين تائين اڳتي به ڦهلايو، ٻين کي ٻڌايو. اهو سهڻي نبي جو نسخو آهي، پيغمبري نسخو آهي. نبوي نسخو آ. وري ٻڌو مان وري ٿو ٻڌايان. مهيني جا ٽي صبح نيرانو ماکي تريء تي لاهي ان کي چٽي ڇڏيو. توهان کي ڪا به وڏي بيماري نه ٿيندي. توهان جي گهر ۾ ماکي رکي هجي يا ماکي مرضن جي دوا آهي. هڪڙو اصحابي آيو چيائين يا رسول الله منهنجي ڀاء کي پيٽ ۾ سور ٿي پيو آهي. منهنجي ڀاء کي پيٽ ۾ سور جي پيٽ ۾ سور ٿي پيو آهي. حضور عليه الصلوة والسلام فرمايو ته ان کي وڃي ماکي چٽاء. معنيٰ ماکي چٽائيس. ٻئي ڏينهن تي موٽي آيا، يا رسول الله سور وڌي ويو اٿس. پاڻ فرمايو وري ماکي چٽائين. وري ماکي چٽائين. وري ٻن ٽن ڏينهن کان پوء موٽي آيا، يا رسول الله سور اڃا وڌي ويو اٿس. پاڻ فرمايو ماکي چٽائين. وري ماکي چٽائين. ٻن ٽن ڏينهن کان پوء موٽي آيا، يا رسول الله منهنجي ڀاء جي پيٽ جو سور گهٽيو ناهي وڌي ويو آهي. پاڻ فرمايو، صدق الله و ڪذب بطن اخيڪ، الله سچ چيو آ تنهنجي ڀاء جو پيٽ ڪوڙ ٿو هڻي، وڃي ماکي چٽائي. الله فرمايو آ قرآن ۾ ته ماکي ۾ شفا آهي. الله ڇا فرمايو آ؟ تنهنجي پيء تنهنجي ڀاء جو پيٽ چئي ٿو سور نٿو ڇڏي، سور ڪيئن نه ڇڏيندو؟ الله فرمائي ٿو شفا آهي، تنهنجي ڀاء جي پيٽ جو سور ڪيئن نه ڇڏيندو؟ چوٿون ڀيرو جيڏي مهل انهي کي ماکي چٽايائين ته اهڙي شفا مليس جو زندگي ڀر وري ڪڏهن ان کي پيٽ جي تڪليف نه ٿي. اصل ۾ ڇا ٿيو ته ان کي پيٽ ۾ ڪي ڪيڙا هيا. اهي ڪيڙا پهرين ڀيري ماکي چٽڻ سان ڪونه مئا. وري ٻيو ڀيرو پيتئين ته اڌ مئا ٿيا. وري ٽيون ڀيرو پيتئين، چوٿون ڀيرو اها ماکي چٽيائين ته اهي جراثيم ئي مري ويا هليا. وري زندگي ڀر ڪڏهن به ان کي پيٽ جي تڪليف نه ٿي. توهان سمجهو ٿا نه؟ پنهنجي گهر ۾ ماکي ضرور رکندا ڪيو. ۽ ٻيو توهان جي گهر ۾ زمزم جو پاڻي هجي ته واه واه. زمزم توهان وٽ رکيل هجي نه. مون جڏهن کان وٺي اها حديث پڙهي آ، منهنجي هتي گهر ۾ به ماکي رکي آ. ماتلي ۾ هوندو آ اتي ماکي رکي آ ۽ زمزم رکيو آ. هڪڙي بوتل زمزم جي پئي هوندي آ. ڪيڏي مهل به ڪا ضرورت ٿيندي آ، ڪو مٿي ۾ سور، پيٽ ۾ سور، زمزم پي، الحمدلله شفا. بزرگن فرمايو آ ته توهان جي گهر ۾ سون جو برتن ڀريو رکيو هجي، سون جو، اهو ايترو نفعي وارو ناهي جيترو زمزم جو برتن نفعي وارو آ. ڏسو هڪڙي برني توهان وٽ سون جي ڀريل آ، سون جي. ان ۾ ڪيترو سون پوندو، ڪيترو قيمتي آ. پر ان جي بجاء اها برني توهان جي زمزم سان ڀريل هجي ته سون ايترو توهان کي نفعو نه ڏيندو جيترو اهو زمزم جو پاڻي توهان کي فائدو ڏيندو. پنهنجي گهر ۾ هڪڙو ته توهان ماکي ضرور رکو، ٻيو زمزم جو پاڻي، ٽيون سرڪو، سرڪو اهو به، ۽ چوٿون توهان جي گهر ۾. مديني واري سائين سيکاريو آ امت کي ته زيتون جو تيل هجي. زيتون جو تيل اهو طعام الابرار دهن الاخيار نيڪوڪارن جو کاڌو آ ۽ الله وارن الله جي ولين جو تيل آ. جيڪڏهن مٿي کي تيل لڳايو، ڏاڙهي کي تيل لڳايو، زيتون جو تيل لڳايو. اهو تيل جو تيل آ. وري ٻوڙ رڌيو، زيتون جي تيل ۾ ٻوڙ رڌيو. واهه واهه کاڌو مزيدار شفا وارو برڪت وارو. جيڪڏهن توهان ڊالڊا سان وجهو نه يا سورج مکي سويا بين ۾ ٻوڙ رڌيو ٿا اهي جيڪڏهن پنج چمچا وجهو ٿا نه. پنج چمچا ڊالڊا جا يا تيل جا وجهو ٿا، ان جي جاء تي هڪڙو چمچڙو ننڍڙو زيتون جي تيل جو وجهو ته هن ٻوڙ کان هي ٻوڙ وڌيڪ مزيدار ٿيندو. مانگ سمجهايو نه وڃي اها ڳالهه. سمجهو ٿا ته زيتون جو تيل جيڪو آهي اهو مکڻ به سنت آ ان کي کائڻ به سنت آ. ته حضور نبي ڪريم صلي الله عليه وسلم جن فرمايو نعم الادام الخل اللهم سرڪو آ سرڪو ڀلو ٻوڙ آ. پوء سائين جن دعا گهري، اللهم بارڪ في الخل، يا الله سرڪي ۾ برڪت نازل ڪر. مديني واري سائين جي دعا اگهائڻ لاء يا نه؟ دعا. قبول آهي يا نه؟ جنهن گهر ۾ سرڪو هوندو نه، نبوي دعا ان تائين پهچي ويندي، ان گهر ۾ برڪت نازل ٿي ويندي. فانه ڪان ادام الانبياء قبلي، مديني واري سائين فرمايو ته مون کان اڳ ۾ جيترا به نبي ٿي گذريا آهن، انهن نبين جو ٻوڙ سرڪو هيو. حضور جو ٻوڙ سرڪو ۽ حضور کان اڳي جيڪي نبي ٿي گذريا نه، حضرت آدم کان وٺي عيسيٰ روح الله تائين جيترا پيغمبر ٿيا، انهن جو ٻوڙ به سرڪو هيو. ۽ سرڪار فرمايو، ولم يغفر بيت فيه خل، جنهن گهر ۾ سرڪو آ، انهي گهر وارا ڪڏهن به محتاج نه ٿيندا. انهن کي فاقو نه ايندو، روزي جي تنگي نه ايندي، جنهن گهر ۾ سرڪو رکيو آ. توهان اڄ وڃي آزمايو، جنهن کي روزي جي تنگي آ نه، گهر ۾ سرڪو رکو، ڏسو ته الله تعاليٰ برڪت ڏئي ٿو يا نه ٿو ڏئي. ائين نه ته اهو رکي پنهنجو الماري ۾ سجائي رکي ڇڏيو، استعمال به ڪندا ڪيو. ۽ سائين فرمائن ٿا، ڪل الزيت وادهنوا به فانه طيب مبارڪ، زيتون جو تيل کائو، تيل لڳايو، اهو خوشبودار آ، اهو پاڪيزه آ، اهو برڪت وارو آ. ڇا؟ ڇا؟ زيتون جو تيل. زيتون جو تيل خوشبودار آ، برڪت وارو آ ۽ اهو پاڪيزه آ. سبحان الله. ۽ هڪڙي ڏينهن اصحابي سڳورا آيا، سنن ابو دائود ۾ حديث آ، عرض ڪيائون ته يا رسول الله انا ناڪل ولا نشبع، ماني کائون ٿا يا رسول الله پر پيٽ نه ٿو ڀرجي، ڍؤ نه ٿو ٿئي. اصحابن عرض ڪيو يا رسول الله ماني کائون ٿا پر ڍؤ نه ٿو ٿئي. شڪايت کڻي آيا سهڻي نبي وٽ ۽ حضور عليه الصلوة والسلام جن فرمايو تجتمعون علي طعامڪم او تتفرقون، ڀلا ماني گڏجي کائيندا آهيو يا جدا جدا کائيندا آهيو؟ چيو سائين جدا جدا کائيندا آهيون. پاڻ فرمايو ڍؤ به تڏهن نٿو ٿئيو. اجتمعوا علي طعامڪم واذڪروا اسم الله تعالي يبارڪ لڪم فيه، گڏجي کائو، بسم الله الرحمٰن الرحيم پڙهي کائو، توهان جي روزي ۾ برڪت ٿي ويندي، پيٽ ڀرجي ويندو. ٻه نسخا. هڪڙو، ماني کائو ته گڏجي کائو. پنهنجي گهر وارن سان، نياڻين سان، پٽن سان ماني گڏجي کائو. ٻئي نمبر تي، ماني کائڻ کان اڳ ۾ چئو بسم الله الرحمٰن الرحيم. ٻه شيون توهان کي نصيب ٿيون، توهان جي رزق ۾، توهان جي گهر ۾، توهان جي روزي ۾ برڪت پئجي ويندي. سبحان الله. سائين فرمائن ٿا طعام الاثنين ڪاف الثلاثه وطعام الثلاثه ڪاف الاربع، ٻن جو کاڌو ٽن جي پورت ڪندو، ٽن جو کاڌو چئن جي پورت ڪندو. کاڌو ٻن جو هجي، ٽي مسلمان ويهن ته اهي ٽئي انهن جو پيٽ پورت ٿي ويندي. هڪڙي ڏينهن حضور عليه الصلوة والسلام جن وٽ هڪڙو ماڻهو مهمان ٿي آيو، پر اهو هو ڪافر. ڪير هو؟ ڪافر. مديني واري سائين وٽ مهمان ٿي آيو. سائين جن ان کي ماني موڪلي، ماني کاڌائين. چي اڃا مون کي ضرورت آ. وري ٻئي ماڻهو جيتري ماني موڪليونس، هڪڙي ماڻهو جيتري ماني کائي ويو، وري ٻئي ماڻهو جي کاڌي جيتري ماني موڪليونس، اها به کائي ويو، چي اڃا ضرورت آ، وري ٽئين ماڻهو جيتري ماني موڪلي، اها به کائي ويو، چوٿين جي، پنجين جي، ڇهين جي، ستن ماڻهن جي ماني کائي ويو. پوء رات رهيو سائين جن وٽ، حضور جا اخلاق. حيات ڏٺئي، قربداري ڏٺئي، شفقت ڏٺئي، صبح جو ڪلمو پڙهي مسلمان. هاڻ جڏهن مسلمان ٿيو، ماني ڏنئونس، هڪڙي ماڻهو جي ماني کاڌئين، چيائين ڍؤ ٿي ويو، پيٽ ڀرجي ويو. پوء حضور عليه الصلوة والسلام جن فرمايو ته مؤمن هڪڙي آنڊري ۾ کائيندو آ، ڪافر ستن آنڊرن ۾ کائيندو آ. مؤمن هڪڙي آنڊري ۾ کائيندو آ، ڪافر ستن آنڊرن ۾ کائيندو آ. يعني ڪفر جيڪو آ نه ان ۾ هٻڇ گهڻي هوندي آ، گهڻو کائيندو آ، پر مؤمن ٻانهو ٿورڙو کائيندو ان جي ضرورت پوري ٿي ويندي. يعني گهڻو کائڻ ڪافرن جي نشاني آ، پورو اونو ضرورت مطابق کائڻ مؤمن جي نشاني آ. توهان ڳالهه سمجهي آ؟ جي ماني گهڻي نه کائو، حلال کائو، ساڄي هٿ سان کائو، کائڻ کان اڳ ۾ چئو بسم الله الرحمٰن الرحيم، پاسن کان کائو، وچ سان نه کائو، سڄي سان کائو، کٻي سان نه کائو. اهي آداب آهن. کاڌي جا جيڪي مديني واري سائين پنهنجي امت کي سيکاريا آهن، الله ڪريم جل شانه اسان سڀني کي انهي شرعي ۽ نبوي ادبن تي عمل ڪرڻ جي توفيق عطا فرمائي. رب ڪريم اسان سڀني کي مديني واري سائين جي ڏسيل رستي تي هلڻ ۽ عمل ڪرڻ جي توفيق عطا فرمائي. توهان کي پهرين به دعوت ڏئي چڪو آهيان. وري هڪڙو ڀيرو دعوت ورجايان ٿو. انشاء الله هاڻي ايندڙ جيڪو جلسو هتي صالح آباد ۾ ٿيندو سو ٿيندو 10 اپريل تي، اپريل جو ٻيون آچر، ڏهين تاريخ مارچ جي ڏهين تاريخ ڏينهن جو جلسو هتي ٿيندو پر اهو جلسو هوندو منهنجي سهڻي حبيب مديني واري سائين جي اباڻن جو عرس. سبحان الله. حضرت سيدنا عبدالله ۽ حضرت اما بي بي سائڻ آمنه رضي الله تعالٰي عنهما حضور جي والدين ڪريمين طيبين طاهرين جو عرس مبارڪ ٿيندو ان ۾ شرڪت جي لاء توهان سڀني کي دعوت. ۽ هي ڪتاب آهي احڪام النعال، جتين جا مسائل. جتي پائي ته هر ڪو ٿو پر ان جا شرعي آداب ڇا آهن، توهان پڙهندو ته حيرت ۾ اچي ويندو ته ڪيترا مسائل آهن جيڪي جتي سان لاڳاپيل آهن. اهو ڪتاب پڙهو، الله تعاليٰ جل شانه شان عمل جي توفيق نصيب.